شہیدانی درگاہ مراگش ءَ من کیا بلوچ۔ مروچی ریڈیو زرمبش 13 نومبر شہیدانی روچ ءِ درگت ءَ درگاہیں شہیدانی مراگش ءَ شہید زاہد بلوچ، شہید سیدو مری، شہید لالا حمید بلوچ ءِ زند ءُ آہانی کرد ءِ باروا شما مراگش ءَ گوشدارگا ئے۔ اے مراگش 2015 ءَ ریکارڈ کنگ بوتگ اَنت، پدا پہ وتی گوشداروکاں شنگ کنگ بوگا اَنت۔ دلگوش کن ئے مراگش شہیدانی درگاہ۔ درگاہیں شہیدانی، درگاہیں شہیدانی، بازاری مریدانی، ترپتاں پہ وطن آجو، چم روک مئے دیدانی، درگاہیں شہیدانی۔ ملکموت مستیں لیڑہے بوتیں، برتیں ماں کور ءَ جور بچارینتیں۔ شہید زاہد ماں دشت ءِ یک گونڈیں میتگے ءَ کہ دشت زرینبگ ءِ نام ءَ زانگ بیت، ہمود ءَ نندوک ات۔ شہید زاہد چہ درکسانی ءَ قوم دوست ءُ بلوچ براتانی ہزمت گزارے ات ءُ اگاں شپ ءِ نیم ءَ توار پر جتیں وتی یا دری مردمے ءَ، ہر وہد ساڑی ات۔ ہر وہد دیم ءَ روان بوت، آ وہد ءَ مارا یات انت کہ ما اشکتگ ات کہ سیاہجی کوہ ءَ لہتے دری مردم اتکگ ءُ پناہ زرتگ، بلے اے گپ ءَ مئے ہلک ءِ مردم کسے ہم سرپد نہ ات کہ اے چونیں ءُ چہ کار ءِ مردم انت۔ ءُ ہمے وہد ءَ شہید غلام محمد ہم ہر جاہ ءَ شہر پہ شہر ہمے درگت ءَ نندانک ءُ گوشتانک دیان ات۔ آ وہد سال 2007 ءِ ماہ ءِ 4 ءَ وہدے من گوں شہید زاہد ءَ دچار کپتاں، گڑا من ءَ گوشتی کہ اے مردم راج ءِ آجوئی ءِ جہدکار انت ءُ مئے سنگتاں۔ من گوشت، باز، اے باز زبردستیں، باز وشیں گپے۔ ءُ گوشتی کہ من ہم ہمیشاں گوں ہواراں۔ شہید ءَ گوشت کہ کمبل ءِ مرگ ءَ بہتریں مردم قوم ءِ آجوئی ءِ جہد ءَ بمریت۔ شہید زاہد جان ہر وہد ہم اے سنگتانی مالی ءُ جانی کمک ءَ ساڑی ات۔ سال 2010 ءَ شہید ءَ گوں من گوشت کہ چیزے پندل سازیں مردم مئے رندایاں ءُ مارا ڈوبارگ ہم لوٹاں ءُ من مدام آئی ءَ سوج دات کہ تو وتی ہیال داری ءَ بکن ءُ شہرانی رو آیا ہم بند بکن کہ چیا وہد مرچی زمانگ خراب انت، باز خراب انت۔ بلے شہید ءَ منا ہمے جواب دات کہ آ روچ قبریگ انت، ہچبر ڈن ءَ نہ بیت ءُ گوشت ئے اشتر ءِ دزی پدکنزی نہ بیت ءُ اے جہد ءِ توکا کہ من ایر کپتاں نی پدکنزگ پہ من عیب انت۔ ہمے وہد ءَ شہید ءِ ناکو ءِ بیمار ات ءُ پہ علاج ءِ ہاترا شہید ءَ کراچی ءَ برت ءُ ماہے ءَ بعد چہ کراچی ءَ واتر بوت، گوادر ءَ ات۔ قوم ءِ دلار ءُ پندل سازاں مخبر سرا داتنت ءُ گوادر ءِ زیرو پوائنٹ ءَ آوار جنائینت ءُ 44 روچ ءِ بندی جاہ ءَ پد گوں ملا عبدالخالق ءِ ہمراہی ءَ شہید کنگ بیت ءُ تاریخ ماہ 11، 2011 ءَ اے ہردکانی لاش پہ زیرو پوائنٹ پسنی ءَ دست کپتاں۔ درگاہیں شہیدانی۔ شہید سدو عرف ماما مری، اے مری بلوچے بیتا، سنی ءَ گر تہ بھٹو جنگاں، اے ہما ٹیما وتی جنگاں گون بیتا، بلوچستان ءِ آزادی جنگ، ہما ٹیما دے جنگاں اے دے میڑانا گونی آتکا۔ اے قبائلی نیا، قبائلی باز خلافا، ہر ہندیا، ہر سنگتیا پجیے بے، قبائلی خلافا ٹوکتی۔ و ہر ہندیا ایشی تقریراں ٹوکاں، ایشی بازیں ریل استنت، ریل پر کتنت، باقاعدہ تقریر سوا مخلوط وتی پوکی، مخلوط پجیا بیتا وتی علاقاں۔ گڑا اے سجنیں وختاں مکران ءَ ایشی ءَ مکران ءَ تک ایشی ٹوک استاں، اے مکران ءَ دمودا دشتا۔ مری علاقہ گرد ءَ مکران ءَ تک ایشی ءَ ہر جنگی ءَ، ہر میڑائی ءَ، کل بلوچ قوم ءَ پجی ءَ، کلاں پجی ءَ گون ءَ ہوار ءَ جنگاں ہر ہندی ءَ اے پجی ءَ۔ اے ہر کسے ہر جنگی ءَ پجی ءَ کلاں گون ءَ ہوار تھا۔ ایشی ءَ رندا حالات باز خراب بیتاں۔ ہمے ٹیم ءَ کہ حالات باز خراب بیتاں، اے سیاجی ءَ، مکران ءَ سیاجی ءَ ہمے علاقہ ءَ۔ تاکہ حالات خراب بیتاں، جنگ ءَ سیاجی ءِ جنگ ءَ، اے آخری جنگ ءَ تک مڑیسا فوجیاں گوں دیر دے جنگ داث، اے جنگ ءَ ٹپی بیتا، ٹپی ءَ رندا آتکو فوجی کرنل ءَ گپتا، آئی ءَ پرسا کہ تا مری ئے، تا ادا چیا باڑا ئے؟ ایشی ءَ گوشتو جواب ہمے داتا کہ من مری آں، اے بلوچے تا استاں، تک ئے کہ تا ادا اتکو منا پولا کنئے، منی سرا جتو منا پول پولا کنئے۔ گڑا آئی ٹوکا گوں اے زار گپتا، جنرل ءَ پسٹول کشتو، گڑا اے جدو شہید۔ شہید سدو شہید کہ بیتا، آ مار جدا بیتا جسمانی طور، بلکہ آئی سوچ و فکر آ مار پر دانی زندگیں و آخرا تک دانی زندگیں نا۔ او کلو شہیدانی فکر و سوچ مارا دیما برگی نا۔ درگاہیں شہیدانی۔ چوش کہ شہید حمید لال ءَ ما نزیک ءَ دیستہ، مئے جوانیں سنگتے بیتہ و آئی یک کمٹمنٹے گوں جہد ءَ، وتی کاز ءَ، وتی پارٹی ءَ گوں بیتہ۔ آئی ءَ کار کتہ، دم نہ برتہ، آئی ءَ کار تیں مخلصی ءَ گوما کتہ و مرچی لالا حمید شہید ءِ رنگیں سنگتانی جہد ءِ برکت انت کہ مرچی تحریک اے حساب ءَ اتکہ رستہ و لالا ءِ وڑیں سنگت کہ جہد ءِ تہا ہمگرنچ بیتگاں، مرچی ہماہانی ہونانی لیک ءِ روشنائی انت کہ اے دگہ مردم بلوچ ءِ لوگ لوگ، بلوچ ءِ ہر چک مرچی پہ تحریک ءَ وتی جان ءَ ندر کنگا انت۔ درگاہیں شہیدانی۔ شہید لالا حمید کہ آ یک ورنا جوان سالیں سنگتے ءَ جہد ءِ پڑا، آئی ءَ ہر وہد ءَ بی ایس او ءِ پلیٹ فارم ءَ بگر تا کہ بی این ایم ءِ پلیٹ فارم ءَ آ بلوچ جنز، بلوچ آجوئی ءِ جنز ءَ ہوار بیتا اور آ انچیں نہ ترسیں اور بے باکیں سنگتے بیتا کہ جہد ءِ پڑا آئی ءَ وتی وقت، وتی جان، وتی مال، ہچ چیز ءِ پرواہ نہ داشتا۔ اور جہد ءِ پڑا تنظیمی عمل ءِ تہا آ ہر وہد ءَ پہ جہد ءَ، پہ آجوئی جنز ءَ، پہ تنظیم ءَ، پہ پارٹی ءَ، آئی ءَ وتی وقت ءَ را، وتی جان ءَ را، وتی ساہ ءَ را ہم ندر کتگ ءَ۔ اور آ اے جہد ءِ پڑا ہر وہد ءَ ساڑی ءَ۔ اور آئی ءِ زندگی ءِ کہ مقصد ءَ، آ ہمے جنز ءَ، ہمے جہد ءَ اور آجوئی ءِ واسطہ آ سرگردان ات، سرگرم ات۔ اور آئی ءَ وتی پوریں سرجمیں زند پہ اے جنز ءَ، پہ آجوئی ءِ واسطہ ندر کتگ۔ اور آئی ءِ ہر وقت ءَ، ہر وہد ءَ ہمے کوشش، ہمے جہد ءَ کہ بلوچ راج ءِ بزگی و بدحالی و بدبختی ءِ کہ زورگریں لشکر ءِ یک غیر فطری ریاست ءِ کہ قبضہ ءِ تہا انت، آ بلوچ ءَ را، بلوچ ءِ ہما کہ جند ءِ ہما وس و واک انت، اختیار انت، آئی ءَ کہ آ زوراکیں اور یک غیر فطری ریاست ءَ را پلتگ ءَ، آئی ءِ پچ گرگ، آئی ءِ پد جنگ ءَ پہ آ شپ روچ ہمے جنز ءِ پڑا آ آمادہ اور ہمے جنز ءِ راہ ءِ راہی ءَ۔ اور آئی ءَ ہر وہد ءَ ہمے جہد، ہمے کوشست کتگ ءَ کہ اے جنز ءِ تہا پیر، ورنا، زالبول، تمام اے جنز ءِ تہا بیاینت، ہوار بہ بنت اور ہر کس وتی وس واک، وتی قدرت، وتی توان ءَ اے جنز ءَ، اے جہد ءِ تہا وتی بہر ءَ، وتی شریداری ءَ ہوار بہ کن انت۔ آئی ءَ اے جنز ءِ اور یک انچیں کارکنے ءَ، انچیں جہدکارے ءَ کہ آئی ءَ اے جہد ءِ پڑا ہچ وڑیں مصلحت پسندی ءِ اور ہچ رنگیں تذبذب ءِ شکار نہ ءَ۔ اور آئی ءِ سمت، آئی ءِ ڈائریکشن، آئی گیشتگیں ہما کہ لائن ات، لکیر ات، آ بالکل چو روچ رژنائی وڑا ظاہر و پدر ات۔ اور آئی ءَ ہمے رژن رژنائی ءَ را کسیں بلوچ باندات واسطہ دیتگ، یک شا دیتگ ات۔ اور آ ہچبر اے جہد پڑا، آئی ءَ اے جہد حوالہ ءَ آ بالکل کسیں، آئی ءِ ذہنی اور جسمانی صورت ءَ آ بالکل کلیئر ات۔ اور آئی ءَ را یعنی تمام تر کہ ذاتی غرض یا مفادے کہ بی، آ تمامی چیزاں چہ بالاتر۔ اور آ یک انچیں نہ ترسیں سنگتی ءَ، آئی ءَ را ہر وہدے جنز پڑا پارٹی ءِ کارانی حوالہ ءَ ہر وہدا تہا آمادہ بیتا، آ ہر وہدا تیار و ساڑی اور ہر وہدا آئی ءَ را توار پر جنگ بیتا، آ تمامیں سنگتاں گامے دیماتر بیتا۔ اور ہمے جنز، ہمے جہد لالا حمید آ گوادر رنگیں شہری ءِ تہا آئی ءَ کہ زندگی کتگا اور آئی ءَ اودے مخلوق ءِ بدحالی، بدبختی اور بزگی، بے وسی ءَ را کہ دیستگا، آ یکشا تکانسر ءَ، آ یکشا ہمے جیڑگا، سوڑگا، تو ہر وہدا دیت کہ آ یکشا ہمے سوڑگ و ہمے جیڑگا کہ من چتو اے بلوچ ءِ بزگی و بدحالی و بدبختی ءَ را خیالی تہا بدل بکنیں۔ آئی ءِ تمام تر زند پہ ہمے سوڑگ و ہمے جنز و ہمے کوشست ءِ تہا آ گوست شت۔ اور وہدے کہ آ انچیں سنگتی ءَ کہ وہدے کہ زوراور ایک لشکر ءَ کہ آئی ءَ را گرگ بی، برگ بی، اذیت خانہانی تہا، ٹارچر سیلانی تہا آ اذیت کنگ بیت، آئی ءَ را ہمینقدر اذیت کننت، ہمینقدر تکلیف دینت۔ بلے ہمے لحظہ ءَ کہ آ مرگ آئی سرا ساحل ءَ کجام نہ کجام ساعت و دمان ءَ آئی ءَ را جسمانی صورت ءَ چہ اے جنز ءَ چہ بلوچ ءَ کہ جدا کت کننت۔ اے تمام ایک لحظہ ءِ تہا، ہمے تمام ایک وقت ءِ تہا آئی ءِ ہما وقت ءَ ہم فکر، سوچ، آئی ءِ جہد، کوشست ہم ہمیش ات کہ بلوچ جنز چتو گامے دیما بکنزیت۔ اور اے گپ تمامیں مردمانی دیما ظاہر و آشکار انت کہ ہمے دوران ءَ آئی ءِ کرا کہ پارٹی ءِ چیزے کہ امانت کہ موجود بیتگ انت، آیانی بارے ءَ ہمے ظالم و جابریں انسانیت ءِ دشمنانی کرا کہ موجود بیت، اے دوران ءَ ہم آ پہ ہمے جہد ءَ کہ آئی ءِ ہما کرا کہ چیزے کہ پشت کپیت، موجود بیت، وسائل پارٹی ءِ آیانی بارے ءَ کہ معلومات دنت۔ آ وتی ہوناں گوں ہمے پارٹی ءِ بارے ءَ معلومات ءِ چیزے، زر آئی کرا بنت، آیانی بارے ءَ ہم تاکہ آخری لحظہ ءَ، یعنی اے لحظہ ءَ ہمے شریں شریں مردم ہمے فکر ءَ بنت کہ منی گوما چی بی، منا چی کننت، منی گوما منی عاقبت چی بی، گیشتر مردم ہمے فکر ءَ جیڑنت۔ بلے شہید لالا حمید ءَ آخری لحظہ ءَ ہم ہمے جیڑتا کہ منی کرا موجود پارٹی ءِ امانت انت، آ شتو پارٹی ءِ تہا سر کنگ بہ باں۔ وتی زگریں ہوناں گوں ہمے پارٹی ءِ امانتانی بارے ءَ کاغذاں کیت اور وتی نیپگ ءَ آئی ءَ را ہما کاغذاں چیر دنت، تاکہ اے پارٹی ءِ ذمہ داریں مردماناں، سنگتاناں سر بہ بنت، تاکہ پارٹی ءِ جنز جہد قدمے دیمترا کنزی۔ لالا حمید یک انچیں سنگتے بیتا۔ بلوچستان آجو بات، بلوچستان سبز بات۔ ہونانی بہارگاہیں سرگوستگیں ارواہیں، پل کشتگیں قبرستان، ہر میتگ درگاہیں۔ درگاہیں شہیدانی۔